السلام علیکم. سوشل میڈیا فورم نہ انی نہ سنگت تاک داٹے میں سیلابی دی تیر پسائنگو آجی میر اللہ صاحب نن تو نان لائن کال اٹھنے نن او دن اور نر رفینہ کی ان تفصیلاتو جی آجی صاحب ان تفصیلاتا کو دی توالید وہ مدیروں کرے دی کرنا کرے عربین نے ناصر خان نخل کی سلطان شاہی منا کی لیا جی میر اللہ ایدہ لنی ماموزی صدر سمادہ کول کرے وکیت نام چو چنا مناتن کشان اور نارکوٹ سین زیر بس انا یخ سورو کو نراشان سیو گیا سی اس چو انتظام دفننے ترسی نوی کسنے سو دیتے ہیں. اچھا دا سیلابی دیگ نو ما خلقہ تیر داخل مسونو متانو خلقہ تیر داخل مسونو تکر داخلو کرے نران مو خاطرن کرے خلق تاتی پتر یار دیگ مجبوری نے مچرات تین کشان لو گرام نے کل سری صورت. اچھا جی ہاں تو دا سنو حکومت ان انت اپیل کرنی خواری تاکہ ننو ما آواز حکومت کا سر کرنی خواہ نوشکی انتظامیہ پی ڈی ایم اے وزیر اعلی بلوچستان ہے ننو وقت کو ما خوان بھائی نے بھائی دا فوراً تیرے سر کر تمام کرے دا چرا کو زاگوڑے تمام کرے دا ناور سے یہ کرے یا ختم مان کرے یا بیٹن بند بس دی راشن بند بس اچھو بند بس سب کرے وہ مرائی کرے تو جم کا پتہ نا دار سٹے میں نوم یا ری کا تزی یا ٹو گراز بندگا گراز ناوڑا تا امو برزنگا جاگا تے ٹو نوم تو کس سر مسونی متانی آیا کسا را ری افق گاڑی تے ایت کس نہیں بتانی ایت بتانی ایت کس دا سویم کا طرف بارلی کل طرف پین گرش اپنے رہے کسا رک مجھ بند ہو کسا کل بند ہو. اچھا اچھا پین دا کانے علاوہ یہ رو یخ نانت پوزیشن یخ ہم زیادتی یخ ہم اور ایڈوں یخ ہم باز یخ ہے چونی کو چنگو چناو کر باز پھر آپ کیر بیچار میں بسرات میں پیر اس طرح مصرا کل چلی سو رکھ کرے داٹ اڈا ٹیم نی اراڑے سلو کس داٹے میں داٹے منا نبوٹ سے زیر ناور سے زیر سولو پر اللہ دین کرنے تو شار دنے سلو کشار ہے زیر تمافت دا ٹیم نم ناور نہ بوٹ ٹٹور دا ٹیم نم تو نہ بندگا کو اٹ بندگا کو دا ٹیم راڈ نم تقریبا بندگا ورو نہ بردا او کم مفت. چلو ٹھیک ہے انشاءاللہ نہ نما آواز انشاءاللہ میڈیا نہ ذریعہ ٹھے حکومت بلوچستان نوش کی نظام سر کرو بلکہ نما تھوار ہوتے نہ چمبنگ سنو اور دا اینو نن تو بس سنک انا کلی محمد خان اس کا نمبر سن اخبار والا ہمارے خلق سم یلو عرفیس اس دیر ہمارے گڑا سا رے کا تزیہ مخلوق سکا گڑا سٹینڈ میں ٹھنے انہاں پار مون ہے مچے لو برے نے لیکن انہاں ننے اوال ملا کہ بھئی دیر بننگا ٹھنے کسارا بند بننگا ٹھنے تو انہاں وجہ ننو میں اثر بننگ کتا ہونک نم پائیں گوڑ نم تو فون ذریعہ ٹھنے رابطہ کینک باز باز مہربانی نو ایرم بس زنا توار سر کبو. ٹھیک ہے انشاءاللہ نو ماتوار سر مرے گا کہ انشاءاللہ باز بھی نتوار.